لوليك الحجة ابن الحسن، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا الٰہی، میرے بھائیں دی پڑی وچھائی قبول فرما۔ مالک، حاضرین دا ٹر آیا قبول فرما۔ مالک، ایں مجمع کوئی بیمار ہے، سنی ہے یا شیعہ ہے، شفائے کلی عطا فرما۔ مالک، جو بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ یا الٰہی، اے تیݙے تا قیامت آباد شاد فرما۔ حسین دا عظیم عزادار ہئی، مرحوم دے بہشتی درجات بلند فرما۔ مالک، میرے استاد مرحوم دی قبر روشن فرما۔ سانوں بھیݨ بھرا دا زوار بݨا۔ ساݙے 12ویں ہادی دا جلد ظہور فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ درود ایسے پڑھو جیویں گھرانہ لے کے درود دے۔ اللهم محمد۔ زندگی ہووے، مولا تہاݙا ٹر آیا قبول فرماوے۔ تھوڑی جی جلدی ہے، ونڄ کے نوکری ݙیوݨی ہے، تے اساں حاضری واجب سمجھدے ہیں۔ جو مرحوم ساݙے حق دعا کریندا ہئی، تے عزادار مومن مردا نہیں، میرا عقیدہ ہے ہݨ اوندا روح موجود ہے۔ چند منٹ تہاݙے کولوں دعا گھنݨا ہے، بزرگ کول دعا گھنݨی ہے۔ ہے اجازت، میں نوکری شروع کراں۔ اڄ ݙہاڑ اے۔ قدردانو، 10 محرم دا ݙینہہ ڈھلا ہے۔ زینب دے بخت ڈھلن۔ او میں صدقے ونڄاں۔ میں تاں انج آہداں، 10 محرم دا ݙینہہ ڈھلا ہے، زینب دا برقع لتھا ہے۔ تہانوں ݙساں، علی دی دھی دے برقعے دا نام کیا ہے؟ علی دی دھی دے برقعے دا نام ہے عباس۔ عباس زین توں لتھا ہے، لاہندی جا تے ہکل مار کے آہدی ہے، سردار، میں لاہندا پیاں۔ اکبر دا بابا میدان اچ آئے، میں ویݨ پیا پڑھداں۔ میرے مرشد حسین نے ݙٹھا ہے، جناب عباس دا گھوڑا فوج اشقیاء دو مڑ آئے۔ میں اکھیں نال ݙیکھ آیاں، جتھاں سردار دے بازو قلم ہوئن یا مشک اچ تیر لڳئے۔ میں صدقے ونڄاں، زندگی ہووی، حسین دا زوار ہے، میرے کٹھے ہئی بھائی عاشق حسین۔ جتھاں مشک اچ تیر لڳئے، عباس دا گھوڑا فوج اشقیاء دو واپس مڑ آئے۔ لتھا ہی واپس ہے، عباس دا مڑنا ہئی، اکبر دے بابے دی دید پئی ہے تے ویݨ آئے۔ سیدہ دے میں توں دور نہ ونڄ، میں ٹر نہیں سڳدا، او ترٹ کمر غریب دی ڳئی ہے، میں جیندا نہیں۔ میݙا چن ویرݨواں، میری میت سݙے۔ وسدے رہو۔ نوکر، نوکراں، ماڑی منظور میں نوکراں۔ سیدہ دے میں توں دور نہ لیواں، میں ٹر نہیں سڳدا، او ترٹ کمر غریب دی۔ جیندے بھئیو جیہے بھرا مرے نو ٹرݨ دے قابل ہوندا ہے۔ میں نہ وسدے رہو۔ سیدہ دے میں توں دور نہ لیواں، میں ٹر نہیں سڳدا، او ترٹ کمر غریب دی ڳئی، میں جیندا نہیں۔ میݙا چن ویرݨواں، میری لاش سݙیندی پئی ای۔ سیدہ دے تیرے لہݨ دے نال ہر بی بی the وہ لاہے سر توں چادر، وسدا رہے، وسدا رہے۔ ڳئی اے او ݙیکھ تاں سہی، تیݙے ملݨ کیتے میری ماں دکھیائی آ ڳئی۔ وسدے رہو۔ میرے حصے دے آنسو آ ڳئے، لکھ واری پڑھاں بھائی جان، زندگی ہووی میں نوکر ہاں۔ غریب آہدا ودے میں توں دور نہ لیواں، میں ٹر نہیں سڳدا۔ وہ ترٹ کمر غریب دی ڳئی ای، میں جیندا نہیں۔ وہ میرا سوہݨا ویر میری لاش سݨیندی پئی۔ سوہݨی مکاݨ ݙے ٻیٹھے آخری ویݨ۔ ٻہوں اوکھا بھرا دی لاش تے آیا ہے۔ عباس دا سر چا کے سڄے زانو تے رکھ کے فرمیندے، میݙو ݙیکھ، میں کربلا دا غریب ہاں۔ وسدا رہے، وسدا رہے۔ عباس دے تسے ہونٹھ ہلن تے ویݨ آئے۔ غازی آہدے میری لاش نہ چاواں، میں اکبر نہیں۔ تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر پایا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ غازی آہدے میری لاش نہ چاواں، میں اکبر نہیں۔ تے عباس نے رو الوایا تے میں ݙیہدا ریہاں تساں ٹیک کے تلیاں، ٻہوں اوکھا اکبر چایا۔ غازی آہدے اکبر نے تیݙے ڳل وچ ٻاہیں پائیاں، وہ تیرا پتر عیسیٰ تھا۔ وسدا رہے، وسدا رہے، نبھایا۔ غازی آہدے میری ہے مجبوری، میرے ہتھ کوئی نہیں، توں تھکا ہویا چن زہرا۔ واہ واہ، ٹھیک، ٹھیک۔